لڑیاں اڑیندیاں کھڑے ہن، بھن پئن، نماریاں دے سر اچ لڳدیاں ہن، تے چھاں ہی گھاٹے تھیسی۔ تریہہ لڳی کھڑی ہے، پاݨی پیواں، سݙیندے ہن۔ حسینی! بابا، پاݨی the glass بھر آ بھائی دا۔ چلو، اے ہے بھئی، صفائی تھی ویسی امام بارگاہ دی، تے لڑیاں بھنیاں ویسن۔ انہاں دی چھاں ہی ٻہوں گھاٹی تھیسی ولا۔ ایں واسطے میں تاں بھن سٹݨے۔ پاݨی آ ڳئے، پاݨی پی گھنوں۔ بابا، تساں کھڑے تھی کے پاݨی کیوں پیندے وے؟ ساکوں تاں ٹیچر آہدن ٻہہ کے پیتا کرو۔ بابا، ایویں ہے نا کہ مولا دا فرمان ہے کہ ݙینہہ کوں کھڑے تھی کے پاݨی پیو تے رات کوں ٻہہ کے پاݨی پیو۔ ٹھیک ہے، سمجھ آ ڳئی ہݨ؟ سمجھ آئی؟ السلام علیکم، یا علی علیہ السلام مدد۔ دوستو، اڄ ایہو جی عمل ݙسیندا پیاں ماہ رجب دا کہ 900 سال دی عبادت دا ثواب۔